السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ خیر صلا ہے، بالکل فٹ ہو۔ میں ہاں تہاݙا دوست سجاد حسین تے تساں ساݙا چینل ݙیہدے پئے ہو سرائیکی سٹائلش بابو۔ دوستو، اڄ دی جیڑھی ڳالھ مہاڑ ہے، او سرائیکی کلچر دے حوالے نال ہے، سرائیکی ثقافت دے حوالے نال ہے۔ دوستو، وچوں ہک ویڈیو وائرل تھئے ہے، تساں ݙٹھا ہوسی، ویلا منڈا جیڑھا چھوہر ہے، ویڈیو اپلوڈ کیتا ہے، کجھ نازیبا الفاظ نے بیان کیتے ہن۔ ڈی جی خان دے کلچر بارے، ڈی جی خان دے ثقافت بارے، انہاں دے بزرگاں بارے، تے انہاں دے بعد جیڑھا ہے نا، انہاں ولا معافی منگی ہئی۔ تے ڈی جی خان والے لوکیں نے وی، کافی سارے جیڑھے دوست ہن ڈی جی خان دے، انہیں مختلف قسم دے جیڑھے ہن نازیبا الفاظ بیان کیتے ہن۔ تے انہاں ہی ولا بعد وچ معافی منگیا ہئی کہ انہاں توں وݙی غلطی تھئی ہے۔ تے شہزاد بھائی نے وی معافی منگی ہئی تے او ڳالھ رفع دفع تھیا ہئی۔ دوستو، سوشل میڈیا تے تہاکوں پتہ ہے ہر قسم دے لوگ ہوندن پئے تے پبلسٹی جیڑھا ہے نا ودھاوݨ کیتے مختلف قسم دے او حربے استعمال کریندن، گفتگو کریندن تے لوکیں دیاں دل آزاریاں کریندن۔ تے لہذا میں اپݨے سارے سرائیکی جیڑھے ہن نا، سرائیکی دوست ہن، بھرا ہن، جتنے وی ہن، میں انہاں توں گزارش کرینداں، مہربانی کیتا کرو دوستو، کہیں دے کلچر بارے، کہیں دی ثقافت بارے، کہیں دے بزرگیں بارے کوئی نازیبا الفاظ نہ بیان کیتا کرو، نہ کہیں دی دل آزاری کیتا کرو۔ اگر کہیں دی دل آزاری کریندے ہو تو کہیں دے بزرگیں بارے بالکل ہی نہ، نہ انہاں دے رواج بارے، نہ انہاں دے کلچر بارے انجھی کوئی الفاظ بیان کیتا کرو، نہ کہیں دی دل آزاری کیتا کرو۔ سرائیکی کلچر دے وچ دوستو، اے ہرگز کینی نا کہیں دی برائی کرݨ، اے ساکوں زیب نہیں ݙیندا، ساݙے سرائیکیاں کوں اے زیب ہرگز نہیں ݙیندا۔ کہیں دے کلچر بارے، کہیں دی ثقافت بارے، کہیں دے بزرگیں بارے کوئی ڳالھ کروں، انہاں دے بارے مندا سوچوں۔ سرائیکی کلچر دے جیڑھے لوگ ہن، ساݙے بزرگ ہن، نوجوان ہن، ٻڈھے ہن، نینگر ہن، ساریں کوں گزارش ایہو ہے، لہذا مہربانی کیتا کرو، سوشل میڈیا تے کوئی نازیبا الفاظ ہرگز بیان نہ کیتا کرو، کیونکہ ایندے نال ڳالھ جیڑھا ہے ٻہوں ودھ ویندے، ولا اے ڳالھ اڳوں ٹر ویندے۔ ولا تہاکوں آپ کوں پتہ ہے، سوشل میڈیا ہے، مختلف قسم دے لوگ ہن بھڑکاوݨ کیتے، چھوٹی جئیں تساں غلطی کر ہی ݙتا ہوسی، ولا جیڑھا نا لوگ کیا کریندن، ہوں کوں مزید اڳوں ودھیندن، اوں بھا کوں جیڑھا ہے مسمیندے نہیں، اوندے تے تاں پٹرول چھڑکیندن، ولا مزید اوندے وچ ڳالھیاں کریندن، مختلف قسم دے ڳالھیاں کریندن۔ جیویں تہاکوں پتہ ہے دوستو، ویلا منڈا نے چند ہک الفاظ بیان کیتے ہن ڈی جی خان دے عوام بارے، انہاں دے بزرگیں بارے، تے ویلا منڈا دی جیڑھی حشر کیتا ہن، انہاں دے ماء پیو، انہاں دے حالی تک گھر دے جتنے بھی فیملی ممبر ہن، سارے کوں مختلف قسم دے ویڈیو وچ جیڑھا ہے تنقید کیتا ڳئے کہ ایندی والد صاحب انج ہن، ایندی پرورش کینجھی ہئی، انہیں کیا سوچ کے الفاظ بیان کیتے ہن۔ لہذا میݙے جتنے بھی دوست ہن، انہاں سارے کوں گزارش ہے، مہربانی کیتا کرو۔ کھل مذاق بالکل ہوندے پیا، ہر انسان نال ہوندے پیا، ہر انسان کریندے پیا، ہر کہیں دے نال کریندے پیا۔ اساں ہی کریندے رہندے ہیں، تساں ہی کریندے رہندے ہو۔ اے سرائیکی دا ہک حصہ ہے۔ اساں اپݨے اے جیڑھے کلچر ہے، سرائیکی کلچر دا بنیادی مقصد ہی ایہو ہے تے لوکیں دے نال محبتاں ونڈݨ، لوکیں دے نال اخلاق نال پیش آوݨ، انہاں دے نال ݙکھ سکھ ونڈاوݨ، اے ساݙا حق بݨدے۔ اساں ہک ٻئے دے نال ݙکھ سکھ ونڈوں، ہک ٻئے دے شادی غمی خوشی وچ شریک تھیوں، نہ کہ کہیں دے بارے کوئی تنقید کروں۔ تے لہذا میݙے جتنے وی سارے دوست ہن، ویلا منڈا کوں میں کافی اچھے طریقے نال ڄاݨدا، میݙی ڳالھ مہاڑ تھیندی رہی ہے۔ تقریباً 2010-11 توں اوندے نال میݙی ملاقات تھیندی رہی ہے، گفتگو تھیندا رہے، رابطہ تھیندا رہ ڳئے۔ لیکن او اینجھا بندہ کائنا ہئی، میکوں اوندے اتے اتنا امید کائنا ہئی کہ اگر او کجھ اینجھے الفاظ بیان کیتا ہوسی، ضرور اوں توں غلطی تھئی ہے، ولا او معافی وی منگیے۔ تے لہذا ساݙا وی حق بݨدے، اساں ہوں ڳالھ کوں رفع دفع کروں۔ ہݨ وچوں کافی سارے ٻئے ویڈیوآں ہݨ آندے پئن، تساں ݙٹھا ہوسی، میں وی ݙیہدا رہنداں سوشل نیٹ ورک تے، ہر بندہ ݙیہدا پیا رہندے۔ جیڑھا ہے نا، ہر کوئی اپݨی پبلسٹی ودھاوݨ کیتے مختلف قسم دے ویڈیو بݨا کریں، فلانے بندے کوں تنقید کیتے، فلانے بندے دے خلاف تھی ڳیا، اے ڳالھ کیتا۔ میں گزارش کرینداں جتنے وی میݙے دوست ہن، مہربانی کیتا کرو، تنقید تہاݙا حق ہے، لیکن مناسب الفاظ نال کہیں کوں تنقید کرو، اوکوں جواب ݙیو، نہ کہ انہیں the family تک، انہیں the culture تک۔ لیکن اگر تساں کہیں کوں آکھݨا ہی ہے تاں پیار محبت نال، ہک انداز ہوندے، بہترین انداز نال پرلے کوں سمجھاؤ کہ بھائی تیں اے غلطی کیتی ہے، تیݙا اے ہرگز حق نہ بݨدا ہئی، توں ساݙے بزرگیں دے بارے کوئی ڳالھ کریں یا انہاں دے کلچر بارے کوئی ڳالھ کریں۔ اے رواج ہے، اے صدیاں توں چلدا پئے، اے کلچر ڈی جی خان دی عوام the culture, ساݙے بزرگ پٹکے پیندے رہ ڳئن، منجلیاں پیندے رہ ڳئن، اے ساݙا ہک کلچر ہے۔ باقی ڳالھ اے ہے، ویلا منڈا نے معافی منگ گھدا ہے، چنڳی ڳالھ ہے، الحمدللہ۔ انہیں اپݨی غلطی تسلیم ہی کر ݙتے تے ڈی جی خان والے عوام نے انہاں کوں معاف ہی کر ݙتے۔ وچوں جیڑھے ٻئے ہݨ آئے ودن نویں طبقے والے لوک، جیڑھا انہاں مختلف ویڈیوآں بݨیندے پئن، سئیں اے ہن ڈی جی خان والے تے اے ہن ڈی جی خان والے، لہذا انہیں کوں گزارش اے ہے، مہربانی کرو دوستو، تہاݙا ہرگز حق نہیں بݨدا کہیں دی تنقید کرݨا۔ اگر کوئی غلط کریندا پیا ہووے، بالکل تساں اوکوں سمجھا سڳدے ہو، اوندے بارے کوئی الفاظ بیان کر سڳدے ہو، لیکن کہیں دے کلچر بارے ہرگز تساں مہربانی کرو، انہاں دے بارے کوئی الفاظ بیان نہ کرو۔ ہر کہیں دا ہک اپݨا کلچر ہوندے پیا، ہر ہک کہیں دا کوئی اپݨا رواج ہوندے پیا، ہر ہک اپݨی الگ الگ وسیب وچ رہندے تے ہر کہیں دے اپݨے طور طریقے ہوندن، صدیاں توں چلدے پئن۔ تساں انہیں کوں تنقید کریندے ہو، اے غلط ڳالھ ہے۔ لہذا میݙے جتنے وی دوست ہن، میݙے جیڑھے پیغام ہے، ایہو پیغام ہے دوستو تہاݙے تئیں کہ مہربانی کیتا کرو، اڄ کل سوشل نیٹ ورک تے چھوٹی جئی غلطی کوں وی لوک جیڑھا نا ڳول کرائیں اوکوں اچا ودھا ݙیندن، لوکیں تے پہنچا ݙیندن، مختلف قسم دے مثالے سٹ کرائیں اوکوں اتنا بھڑکیندن کہ بھائی انہیں اے غلطی کیتے، انہیں اے غلطی کیتے، سئیں بس ایکوں نہیں چھوڑنا، ایکوں مختلف قسم دے یعنی کہ الفاظ بیان کریندے رہندن۔ لہذا سارے دوستیں توں میݙی ایہو گزارش ہے، مہربانی کرو دوستو، ساݙے سرائیکی کلچر اچ، ساݙے سرائیکی ثقافت اچ اے ہرگز کینی نا، تنقید بجائے بالکل کرو تساں، پیار محبت نال کرو۔ اگر کہیں کوں سمجھاوݨے تاں طور طریقے نال سمجھاؤ، اگر او تسلیم نہ کریندا پیا ہووے غلطی، ولا تاں بندہ اوکوں سمجھیندے، ٻلی کوں ݙسیندے، بھائی تیں غلطی واقعی کیتے، تیݙا اے حق بالکل نہ بݨدا ہے، تیں اے غلط کم کیتے، لہذا جیڑھا ہے نا، یا اپݨے اے الفاظ تساں واپس گھنو چا، یا پچھے تنقید برداشت کرو۔ لیکن اگر کوئی بندہ غلطی تسلیم کر گھنے تے ولا جیڑھا ہے نا ڳالھ کوں ودھاوݨ دا کوئی مقصد کینی نا۔ دوستو، اڄ کل سوشل نیٹ ورک تے جیڑھا مہم چلدا پئے، اوندے حوالے نال اے میں ویڈیو بݨائی ہئی تاکہ میں اپݨے دوستیں نال اپݨی رائے بیان کراں۔ اگر ویڈیو پسند آئے دوستو، ساݙے ہیں چینل کوں سبسکرائب کریسو تے اپݨے دوستیں نال شیئر کریسو۔ شکریہ، اللہ نگہبان۔